الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، صلى الله عليه وعلى آله وأصحابه وخلانه. أما بعد، برات و عزیزاں، ما اللہ رب العزت کرا دعا لوٹاں کہ مارا انچو اے مبارکیں جاگہ جمع کتگے، مارا قیامت روچا جنتا جمع بکنتیں۔ اللہم آمین۔ و مارا نیکیں اعمال و نیکیں اقوال توفیق بدنتیں۔ برات و عزیزاں، مرچگیں مئے دیوان یک حقی بارہ آئیں، یک حقی بارہ گپ کنیں ما۔ اے حق بارہ کہ ما تو سنجی زندگی آئی، اے چیز بارہ ما گپ بکنیں، اے مردماں ما وتی حقاں دات نہ کنیں۔ ہو عزیزاں، مرچی مات و پت حقانی بارہ، مات و پت حق چی ایں؟ چک سرا۔ ہمے مردمانی حق بارہ ما گپ کنیں کہ مئے دنیا ء آیگ ء وجہ ہمشاں۔ گڑا اشاں چتو ما وتی حق ء دات کنیں؟ چتو ما اشاں حق ء اشانی دات کنیں؟ گڑا بیا اے چاریں عزیزاں، اللہ رب العزت ء قرآن توکا، رسول صلی اللہ علیہ وسلم ء وتی سنت توکا و سلف صالحانی طریقہ چی بیتا مات پتانی گوما پیش آیگ ء۔ اللہ رب العزت عزیزاں اے چیز حکم داتا، اے چیز وصیت داتا قرآن توکا کہ وقضى ربك ألا تعبدوا إلا إياه، کہ اللہ رب العزت اے چیز حکم داتا کہ سوائے آئی پاکیں ذات دگہ کسی عبادت مکنے۔ وبالوالدين إحسانا، والدین گوما، مات پتان گوما شری طریقہ پیش بیائے۔ إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما، اگاں دوئیں کماشی حالت تئی کرا بیتاں، مات و پت، یا یکے اشاں چہ تئی کرا بی کماشی حالتا، گڑا ترا چی کنگی ایں؟ اللہ رب العزت ء اے آیت توکا مارا سکارینتا، فلا تقل لهما أف، دو حرف، الف و فا۔ اف ہوں آیاں مگو، آیاں دیما اے چیزاں ہم مگو کہ آیاں دلا میتے کہ آیاں وجہ چکا تکلیفی بدا۔ و آ تکلیف ہم مبنتیں۔ اے چیزاں ہم وتی دلا میاراں کہ ما یک گرانیں وزنے وتی چک سرا۔ کہ اف ہم مگو، ولا تنهرهما، و زہر ہم مگر آیان کرا، آیان دیما زہر ہم مگر، وقل لهما قولا كريما، ادب سرا پیش بیا و آیان وشیں گپ بگو، نرمی طریقہ آیان گوما پیش بیا و نرمیں گپ ہم آیان بگو۔ واخفض لهما جناح الذل من الرحمة۔ دنیا ء ترا اگاں منصب ہستیں، برزیں پوزیشنی توکا ئے تو، بلے آیان کرا تو برز مبی۔ دنیا ترا ہستیں، جسمانی طاقت ہستیں، زر ہستیں، ہر چیز ترا ہستیں، آیان کرا بہ برز مبی۔ ڈاکٹری ئے تو، عالمی ئے تو، پروفیسوری ئے تو، آیان کرا تو آیانی چک ئے۔ آیان جسم یک ٹکری ئے۔ گڑا آیان کرا برز مبی۔ واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما، و آیان واسطہ دعا بلوٹ۔ چچو چک مرچی سجودا تو مات پتان واسطہ دعا لوٹی، نماز توکا تو مات پتان واسطہ دعا لوٹی، نماز ہلاس کن تو مات پتان واسطہ دعا لوٹے اگاں نہ لوٹے؟ وقل رب ارحمهما، بگو یا رب، آیان سرا رحمت بکن، كما ربياني صغيرا، ہنچو کہ منی کسانی حالتا آیاں منی تربیت داتا۔ آئی خارجی، ہاں، خلاص۔ کسانی حالتا انچو کہ مات پتا منا تربیت داتا، یا رب، آیان سرا رحمت بکن۔ ہرچ مردم اے آیت ء وانی، آیت ء ترجمہ ء زان، آ اگاں کمزوریں اے چیزا، آئی توکا کمی ہستیں و غلطی آئی ء اے چیزا کتا، گڑا آ دگہ آیت ء اش بکنتیں۔ ربكم أعلم بما في نفوسكم۔ اللہ رب العزت زان کہ شم دل توکا چی ہستیں۔ إن تكونوا صالحين، اگاں شما نیک بے، فإنه انه کان للاوابین غفورا۔ گڑا توبہ کنوکن واسطہ بخشوکے اللہ رب العزت۔ ترا کمزوری، کمی، چیزی بتا، اے چیزا گڑا استغفار بکن، اللہ رب العزت گناہاں بخشیتے۔ اللہ رب العزت ءَ اے چیز ءِ وصیت ہم داتا، مات پتن گوما شری طریقہ ءَ پیش بیگ ءِ وصیت ہم اللہ رب العزت ءَ داتا، ووصینا الانسان بوالدیہ۔ اللہ رب العزت ءَ سے جاگہ ءَ قرآن توکا اے چیز گوشتا کہ مات پتانی گوما شری طریقہ ءَ پیش بیائے، اے چیز ءِ وصیت اللہ رب العزت ءَ داتا۔ سورۃ لقمان ءَ ہم فرمائیت کہ وان جاهداك على ان تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا۔ اگاں زور ءَ کت تئی سرا کہ تو اللہ رب العزت گوما شرک بکن یا گناہ بکن، گڑا آئین تابعداری ءَ مکن، آنی گپا مگر۔ بلے اش مطلب چی؟ دنیا ما علیحدی ایں؟ انا۔ وصاحبهما في الدنيا معروفا، دنیا ءِ توکا آئین گوما شری طریقہ ءَ پیش بیا۔ یک سلفی روایت عزیزاں کہ آئی پت اسلام حالتا نبیتا، وفات بیتا، کافری بیتا، آ وتی پت گوما بیتا، غسلا، کفنا و دفنا تک۔ تاں آئی پت کل کتا، آئی گوما بیتا۔ اس کہ وصاحبهما، رب العالمین فرمائتا، وصاحبهما في الدنيا معروفا۔ و اے کہ وتی پت گوما بیتا، تاں قبر حالتا، تاں قبر کتا اش پت۔ اشتے وصاحبهما في الدنيا معروفا۔ آ قبرا پیسر، آ دنیا توکائیں۔ گڑا مش گوما پا۔ اے پت مسلمانی نہ بیتا۔ اے رب العزت احکام قرآن توکا کہ ما چتو مات پتانی گوما ببیں۔ و یک مثالے ہم اللہ رب العزت قرآن توکا داتا کہ چتو چوک وتی پت گپا گرے۔ اسماعیل علیہ السلام ہمے ٹیم کہ پتا گوشتا کہ من اے حکم رسگائیں، من وابا اے چیزا گندگایاں کہ من ترا تئی قربانی دیاں۔ اے چی گوشتا؟ یا ابت افعل ما تؤمر۔ اے من پت، ہر چیزے حکم ترا ملگائیں، آ کارا بکن۔ و ابراہیم علیہ السلام جند پت کافری بیتا، بت پرستی بیتا۔ آئی نصیحت کتا، چی گوشتگے؟ اے پلانی، اے پلانی، اے نا۔ یا ابتی، یا ابتی، یا ابتی۔ سورت مریم توکا کہ اے منی پت، اے منی پت۔ من کرا اے چیزے علم ہستیں، تئی کرا نیستیں۔ اے تئی بت کارانی آیاں۔ اے شری سرا، نرمی سرا پیش اتکا۔ اے پت چی بیتا؟ بت پرستی بیتا۔ بلے افسوس کہ بازیں شبابانی پت مسلماناں، آ اف بدلا بلکن بد ہم گوشنت۔ آ اف بدلا آ دستا ہم چست کناں وتی پت و مات سرا۔ گڑا محروم کئیں دنیا توکا؟ اگر چوشیں مردم محروم نہ ایں، تو کئے محروم گڑا دنیا توکا؟ ہنچو کہ گوشنت کہ وتی سرا وش اوں۔ اللہ جنت بابے داتا، آ زیرگے نزان۔ ابن مسعود عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم جست کتا کہ ای الاعمال احب الی اللہ، کجام کار اللہ رب العزت دوستریں؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، الصلاة علی وقتها، نماز ٹیما۔ ہر نماز ٹیما وانگ اللہ رب العزت کر دوستریں، وشتریں کار اللہ رب العزت کر ہمشے۔ ابن مسعود فرمائتا دگہ، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا بر الوالدین، کہ مات پتان گوما شری طریقہ پیش آیگ۔ ابو ہریرہ رضی اللہ عنہ، رسول صلی اللہ علیہ وسلم جست کتا، من احق الناس بحسن صحابتی؟ کہ حقدارتریں مردم کئے کہ مئی گوما بباں؟ حقدارتریں مردم کئے کہ سجیں روچا اگہ من یک گھنٹہ ملے، من کئی گوما بننداں؟ سجیں ہفتگا من اگہ یک روچے ہستیں، کار نی، چیز نی، ما اش گوما بباں، اے حق، اے کئے مردم؟ ابو ہریرہ رسول صلی اللہ علیہ وسلم جست کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، امک، تئی مات۔ قال ثم ای؟ قال امک۔ قال ثم ای؟ قال امک۔ سے چکر گوشتی، حقدار تریں مردم تئی مات ایں۔ قال ثم ای؟ قال ابوک۔ چارمی گوشتی کہ تئی پت ایں۔ گڑا ما وترا وت جست بکنیں۔ اگاں مارا روچا یک ٹیمے ملی، حالی کہ ما اے ٹیم ہچ نہ کنگا، کئی گوما نندیں؟ مات پت مئے جستا کناں، ما چے گوشیں؟ ما چکانی گوما دزبندیں، اشی گوما دزبندیں، اے کاراں ایں، دنیا ءِ پٹگا مشغول ایں، ما وترا وت جست بکنیں۔ ہمشاں تئی حقدار تریں مردم کہ اشان گوما تو بنندے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت، الکبائر، مستریں گناہ، الاشراک باللہ، کہ یکے اللہ رب العزت گوما شرک کن، وعقوق الوالدین، او مات پتان گوما نافرمانی کن۔ و مستریں کبائرا چہ ہم یک کبیرہ، بلائیں گناہے، شتم الرجل والدیہ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت، من الکبائر شتم الرجل والدیہ۔ مستریں گناہ چہ یک گناہے ہمشی کہ یکے وتی مات پتاں بد گوشی۔ صحابہ حیران بیتگاں کہ صحابہ جست کت، هل یشتم الرجل والدیہ، کہ یکے وتی مات پتاں بد گوشی؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت، نعم، یشتم ابا الرجل فیشتم اباہ۔ دگہ یکے پتا بد گوشی، آئی پتا بد گوشی۔ چہ بزاں وتی پت بد گوشت۔ و آئی ماتا بد گوشی، آئی ماتا بد گوشی۔ ایشی ہم بزاں وتی مات بد گوشت۔ اے بلائیں گناہ چہ یک گناہ، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم سنتا اتکا۔ برات عزیز، مات پتان گوما شریں طریقہ پیش آیگ یک بلائیں سببے کہ مردماں مصیبتاں چہ بچائینی۔ حدیث شما درست زانے کہ سے مردم بیتگاں، روگا بیتگاں، یک موسم شر نہ بیتا، پترتگاں یک گاریا۔ اے گار دپ بلائیں سنگیا بستا۔ بلائیں ڈوکے اتکا، اے گار دپا بیتا۔ اے سئیں مردماں ہر یکے گوشتا کہ مارا بے وتی نیکیں کارا دگہ ہچ مارا نہ بچائینی۔ ہر یکے وتی نیکیں کار گوشتا، یکے وتی نیکیں کار ہمے گوشتا کہ ما یا شپانکے بیتگاں۔ ما ہر شپ شیر دوشتا وتی مات پتاں وتی چکاں چہ پیسر داتا۔ یا شپے ما اتکگاں لیٹ بیتگاں، من یا شپے اتکگاں وتی مات پتاں شیر دیگ واسطہ آ واب بیتگاں۔ من وش نہ بیتا کہ ما آیاں واب چہ پاد بکناں۔ من گڑا انتظار کتا، اے مردکارا گوشتا کہ گار توکا بند ایں۔ ما انتظار کتا تاں پاد اتکگاں وابا چہ فجر ٹیما، و من چک من پادانی کرا واب کپتگاں۔ گڑا ما اشاں دوشتگیں شیر داتگاں، اشاں وارتا و رندا گڑا ما وتی چک و عیالاں داتا۔ ایشی اے نیکیں کار ظاہر کتا اللہ رب العزت دیما، اے مصیبت توکا بیتگاں، گڑا اے ڈوک کمو کنزتا وتی جاگہ چہ۔ اے نیکیں کار مردماں بچار چتو بچائینی۔ و ہر یکے لوٹی عزیزاں کہ آئی روزگا برکت مان ببی، آئی جند صحت و عافیت توکا ببی، گڑا اش بکن اے حدیثا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من سره أن يمد له في عمره ويبسط له في ويوسع له في رزقه ويدفع عنه ميتة السوء۔ آئی روزگا برکت مان بی، آئی جندا برکت مان بی، او حرابیں مرگا چہ آ ببچی۔ گڑا چے بکن؟ فليتق الله وليصل رحمه۔ گڑا اللہ کرا بترسی، پرہیزگار ببی، او صلت رحمی بکن۔ مستریں صلت رحمی ہمشی کہ وتی مات پتان گوما یکے صلت رحمی بکن۔ عزیزاں، ابن عمر یبری سفرے بیتا، عمر بن خطاب رضی اللہ عنہ چکیں۔ ایشی دیتا یک اعرابی۔ اعرابی ہمیں مردم، دیریں مردمان، کوہان توکا نشتگان، مردمان چہ دیراں، علم ہوں آیان کرا کمیں۔ گڑا ابن عمر سواری سرا، یک ہری سرا بیتا و پاگے سرا بیتگے۔ ایر اتکا، گلائشی کتا، وشتکی کتا۔ اے مردم گوما، اے اعرابی گوما وتی پاگے چست کتا، ای سرے داتا۔ وتی سواری ہم اشیا داتگے۔ ابن دینار اش گوما بیتا، ابن عمر، اشی اصلحک اللہ، یعنی اللہ ترا ہدایت بدیا۔ ابن عمر ای کسانی چیزی راضی بی۔ ابن عمر گڑا عزیزاں چی گوشتا؟ ان ابا الرجل کان ودا لعمر۔ ایشی پت عمر بن خطاب بزاں منی پتے دوستے مردمے بیتا۔ مردم کہ وتی مات پتاں عزت کن، مات پتاں احترام کن، گڑا آیانی دوستانی گوما ہوں احترام سرا پیش کئے کہ منی مات پتانی دوستیں مردماں، من اشتو دوست نہ باں۔ انچو نہ گوشن، گوشی پلانی من پت بوا کن، پت ہمراہ بیتا، پلانی من مات بوا کن، مات ہمراہ بیتا۔ وسمعت رسول الله صلى الله عليه وسلم، ابن عمر گوشت، ما اشکتا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان ابر البر صلة الولد اهل ود ابيه۔ و شتریں، مستریں، بلندتریں بر یک نوعے کہ آ وتی پت و مات دوستیں مردمانی گوما ہور بہ بی، و آیانی صلت رحمیانی چارگا بکنتے۔ و آیانی گوما شری طریقہ پیش بیائی۔ مات پت سیادانی انا، دوستانی گوما۔ گڑا مات پت برات و گوہار چطور باں؟ و عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ دخلت الجنة فسمعت قراءة، کہ رسول صلی اللہ علیہ وسلم جنتا داخل بیتا یک آوازے اشکتگے۔ جست کت کہ کئی آوازیں؟ گوشت کہ آیا جواب دیگ بیتا رسول صلی اللہ علیہ وسلم حارثہ بن نعمان۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا كذلكم البر، كذاكم البر، كذاكم البر۔ کہ مات پتانی گوما شری طریقہ پیش کے باریں چوکی بیتے، وتی مات پتانی سرا رحمت کا مات پتانی سرا رحم دلیں چوکی بیتے، مات پتانی گوما اش نتیجہ ہمیں بی۔ چی بیتے؟ انچو حارثہ بن نعمان بیتا، جنت گوما وان، جنت توکا وانگا بیتا۔ و علی ابن الحسین ابن علی، اش لقب بیتا زین العابدین۔ علی بن ابی طالب نماسگیں۔ درستاں زانتا کہ اشیا انچو ما گوشیں کہ وتی ماتی چم چارگا دل نبی، اے انچو بیتا۔ بل مردم حیران بیتگیں یک چیزیا۔ تو مات گوما پرچا ورگ نہ ورے؟ ورگ ٹیما مات گوما پرچا نہ نندے؟ ما زانیں کہ تو مات سرا رحم ئے و مات گپا گرے و مات گوما شری طریقہ پیش کائے۔ بلے مات گپا پرچا، مات گوما ورگ پرچا نہ ورے؟ ایشی ءَ گوشتگ کہ منا ہمے چیز ترس ایں، یک دپاری سرا منی مات چم رواں و من دست پیسرا دپارا زیری۔ ہمے چیز سلف صالحاں عزیزاں ہم سنبھالتگاں۔ یک تابعی بیتا، نام بیتا اویس۔ رسول صلی اللہ علیہ وسلم اش تعریف کتا۔ تابعی ہمشی عزیزاں ہمشی کہ صحابیاں چی رندیں، صحابیاں گندی و رسول صلی اللہ علیہ وسلم نہ گندی بلے ایمان کاری و ہمے حالتا وفات بیتیں۔ اے تابعی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان خیر التابعین یقال له اویس وله والدة وکان به بیاض فمروه فلیستغفر لكم۔ اے وتی مات گوما شری طریقہ پیش کیتیں۔ شتریں تابعی ایں۔ گڑا اگاں شیا شما بگندے، رسول اللہ علیہ وسلم مطلب اگاں شیا بگندے، بگشے کہ شما واسطہ استغفار لوٹی، شما واسطہ توبہ لوٹی۔ عمر بن خطاب کہ رسول صلی اللہ علیہ وسلم بشارت داتا کہ جنت توکائیں عمر، عمر بن خطاب اش کرا گوشتا، اے چیز گوشتگے، گوشت کہ استغفر لنا، کہ مئے واسطہ استغفار بلوٹ۔ پرچہ اشی ءَ اے درجہ رستا کہ مات پتانی گوما شری طریقہ پیش اتکا۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں یا روچے منبر سرا سک کپگا بیتا، گوشت کہ آمین، آمین، آمین۔ صحابہ جست کت، علی ما امنت، چی سرا تو آمین گوشگائے؟ سے دعا جبریل ءَ لوٹتا۔ یک دعائے لوٹتگے کہ رسول صلی اللہ علیہ وسلم آمین گوشتا، اے بد دعائی بیتا۔ سے بد دعائی بیتگاں۔ دعا لوٹوک کئیں، بد دعائی دیوک کئیں؟ شتریں فرشتہ ایں، جبریل۔ آمین گوشوک کئیں؟ دنیا ءِ توکا شتریں مردمے و دوستریں مردمے اللہ ءِ کرا، رسول صلی اللہ علیہ وسلم۔ رغم انفه، رغم انفه، رغم انفه، کئی پونز جال بہ بی، ذلت توکا بہ بیتیں۔ سے چکر گوشتگی، من ادرک والدیه او احدهما فلم یغفر له۔ کہ آ وتی مات پتانی، والدینانی زندگ و حالت، حیات حالتا آئین گوما بی و آئین کرا بی یا یکی کرا بی و آئی گناہ معاف نہ بیتا۔ و اے چیزاں ہما عزیزہ بزانیں کہ ہر یکی مات پت وفات بیتگاں، بر و احسان و نیکی ہلاس نہ بیتیں۔ تاں انسان زندگیں، آ نیکی کت کا مات پتانی واسطہ۔ سچین اچ شرتریں نیکی ہمشے کہ ما آئین واسطہ دعا بلوٹیں۔ اشیا چہ رند ما صدقہ بدییں۔ و اشیا چہ رند شرتریں بر ہم ہمشے کہ قرآن حفظ بکن۔ چطور قرآن تو حفظ کنے، تو مات پتانی گوما شری سرا پیش کائے، مات پتانی واسطہ نیکی کنے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ قیامت روچا مات پتان سرا یک تاجے دیگ بی و سہر گراک دیگ بی آیاں۔ آ جست کناں، بما کسینا هذا، پرچا مارا اے چیزا شما دیگا ئے؟ صحابہ آیاں جواب دیاں، بأخذ ابنكم القرآن، کہ تئی چکا قرآن حفظ کتا، قرآن مردماں چی بیتا، گڑا ما ترا اے چیز دیگائیں۔ و اے چیزا ما تئی سرا دیگائیں، تاج الوقارا۔ گڑا ہر یکے وتی جندا جست بکن، مرچیگا چے تئی علاقہ چونیں مات پتانی گوما؟ جنت بابے تئی کرائیں، جنت تئی کرائیں۔ تو گڑا چطور معاملت کنگائے اے جنت گوما؟ عزیزاں، یک گونڈوے، 6 سال عمر گونڈوے، استاد جست کتا، گوشی کہ جنت ہاک شم کرا؟ آئی گوشت منی کرا۔ گڑا استاد مذاق تر گوشت، بیارے گوں باندا جنت ہاکاں۔ ایشی دومی روچا کسی ہاک مان بیتا آرتگے۔ اے ہاکاں، اے ہاک سرا منی مات شتا۔ و جنت ماتانی پاد کرائیں۔ گڑا اے جنت ہاک بیتا۔ عزیزاں، یک شیخ فرمائتا، شی کہ یک ملیاردیرے، اللہ دنیا شر داتا، شر اللہ دنیا داتا، بلے ای اگاں ما وتی مات پتان گوما ڈنا جاگے ءَ روتیں، زور گوشی، ای ہمے زر والیں مردماں زور وتی زراں ایر نزیری گوں۔ و ہرچ ما وتی مات پتاں کہ ہزارانی حساب ءَ زر داں۔ جاگہے ءَ رو، گوشی، اما تر زر گون نے، ما وتی زر بیحال کتگاں۔ لکانی مالکیں، اشی مات پتاں ہمے زر داں۔ بلے اشی ما نہ لوٹاں کہ منی مات پتاں دلا بے، آ منی مستحقاں ہٹیں با۔ من دل وش بی کہ مات پتاں زیراں و جار جاگہ حساب دیاں۔ پت گوما در کیتیں جاگے، چو پت گوما در کئے، من زور وتی زراں نزیراں گوں۔ چا ابا ترا زر گون نے، جاگے زراں بدے گوں۔ ما وتی زر بیحال کتگاں۔ چو من پتا و گل بی، زراں در کنت انت۔ گڑا ہر یکے مات پت زندگاں جنت بابا زوال مکنے۔ جنت باب زیرگا بزانے۔ و ہر یکے مات پت وفات بیتگاں، چوشیں سجودے مبی کہ تو وتی مات پتاں واسطہ دعا نہ لوٹے۔ ما اللہ رب العزت کرا دعا لوٹاں کہ مارا وتی مات پتانی گوما شریں طریقہ و اخلاق گوما پیش بیگ توفیقا بداں و مارا نیکیں اعمال و اقوال توفیقا بداں۔ هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. وجزاكم الله خيرا.